Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, mes apprentissages de français de la cinquième année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une leçon de communication et acte de langage dans la page 56 et 57. Donc on va passer à la page 56. Donc l'objectif d'aujourd'hui, الهدف ديال اليوم هو exprimer une obligation, donner un ordre, ثم interdire. يعني نعطيو امر او لا غنهيو واحد النهي. دونك هذا هو لوبجيكتيف ديال اليوم. دونك افون دو لير ان ديالوغ، لان شاك اكت دو لونغاج كيكون عندنا ان ديالوغ. On va commencer par j'observe et je découvre. عندنا واحد l'image. À partir ديال هاد l'image غادي نجاوبو على les questions. Observe l'image et répond aux questions. غنشوفو l'image ونجاوبو على هاد les questions. Donc la première question, où se passe cette scène؟ يعني هاد المشهد هذا فين كيدوز؟ دونك شنو كنلاحظو هنا؟ هادي سي اون ديريكتريس، هادي مديرة، وهذا ان بير، وهذا ان élève. وهنا عندنا لو درابو دو ماروك. دونك هذا سي ان بيرو ديال واحد ليكول. دونك cette scène se passe. إذن فين كدوز هاد لا scène؟ Donc cette scène se passe dans le bureau de la directrice d'une école. يعني هاد المشهد كيدوز فواحد البيرو، واحد المكتب نتاع مديرة ديال المدرسة. كاين لي زانديكاسيون اللي كيبينوا بأنه il s'agit d'une école. Donc la deuxième question, qui peuvent être les personnes que tu vois؟ Donc شنو غادي يكونوا هاد لي بيرسون؟ عندنا هادي سي لا ديريكتريس، هذا سي ان بارون، وهذا سي ان élève، وهادي سي اون سكرتير ديال لا ديريكتريس. دونك هادو هما لي بيرسوناج اللي كيبانو في هاد ليماج. بوتيتر حنايا غير كنقولو سويفون داكشي اللي كنشوفو، لأن هادو ce sont des hypothèses. هادو des hypothèses. Donc un parent d'élève, un élève et peut-être une secrétaire. Donc وكذلك la directrice اللي هضرنا عليها في la première question. Donc la troisième question, de quoi peuvent-elles parler؟ هنا في الحقيقة أنا ممتفقش مع بوفتيل، لأن هنايا مادام كاين الذكور، دونك إلا بغينا نتكلمو على لا ديريكتريس افيك لو بارون غنقولو بوفتيل. دونك سي با غراف. دونك ليسونسييل سو بارون مثلا، هاد الأب هذا شنو بغا مثلا من لا ديريكتريس؟ دونك يقدر يكون مثلا بغا يسجل ولدو بوتيتر، اي لا ديريكتريس مثلا كتقول ليه لي بياس لي بياس نيسيسير بوغ لانسكريبسيون مثلا. هذا احتمال. مثلا يقدر هاد لو بارون il pose des questions concernant les informations sur son fils. مثلا il veut des informations sur le fils، مثلا l'absence, les notes, etc., les devoirs. دونك هنايا حنايا غادي نحطو واحد l'hypothèse. Donc ce parent vient peut-être inscrire son fils dans cette école. يعني بغا يسجل ولدو في هاد المدرسة. La directrice lui indique ce qui est nécessaire pour l'inscription à l'école. يعني المديرة كتعلمو شنو غادي يحتاج في les pièces, etc., pour s'inscrire dans cette école. Donc هادو ce sont des hypothèses. غادي نمشيو le dialogue. Donc le dialogue. Donc il y a le dialogue bien sûr entre l'élève, le père de l'élève et la directrice. Donc d'abord le père de l'élève qui va parler. Bonjour madame,
la directrice. مرحبا سيدتي المديرة. On vient de s'installer dans ce quartier. إذا جينا واستقرينا في هذا الحي، يعني اللي قريب لهذه المدرسة. Et je voudrais inscrire mon fils. وبغيت نسجل ولدي أنس qui a 10 ans. اللي عنده أنس سميتو أنس عنده 10 سنوات. Dans votre école في المدرسة نتاعك. دونك أنس هما كتبوها هكا كاين دابا لأن الأسماء ما عندهاش اون ريغل. دونك لا ديريكتريس سي سون دروا، يعني قالت ليه بأنه المديرة قالت ليه هذا حقه. Il sera dans une classe de 5e année. دونك غادي يكون إن شاء الله في السنة الخامسة ابتدائي. Mais il faut faire vite. ولكن خص بالزربة. Car bientôt il y aura plus de place dans notre école. يعني إلا ما جربتيش راه ما غاديش تلقى بلاصة، ما غاديش تلقى المقعد ديالك في هذه المدرسة لأن لي بلاص سون ليميتي، يعني الأماكن محدودة. دونك لو بير، دونك الأب غادي يتكلم. كيسو كون دوا فيغ، يلا قال لي دابا يلاه شنو خصنا نديرو. Donc la directrice, vous devez apporter un certificat de radiation de l'école où était votre fils. قلت ليه يعني vous devez apporter، تجيب ليا شهادة المغادرة من المدرسة اللي كان كيقرا فيها الابن تاعكم. Donc le père, donc je suis obligé de revenir à son ancienne école. يعني قال ليها بأن دابا ضروري أنني خصني نرجع للمدرسة القديمة اللي كان كيقرا فيها لو شيرشي. بوغ لو شيرشي باش نقلب عليه. جو برون نوت. دونك غادي ناخد واحد لا نوت. دونك لا ديريكتريس إذا هنا كيقول ليها زعما راني خديت واحد الملاحظة واحد. دونك هادي يعني بريمير دي شوز. دونك لا ديريكتريس با بوزوان، يعني قالت ليه ماشي ضروري، لسنا في حاجة لهذا الشيء هذا. فواسي اون فيش كي فوز انديكرا، ها هي واحد الوثيقة اللي غادي تدلك تو سو كو فوز اوغي افير، داكشي اللي كله اللي غادي ديرها هو في هذه الوثيقة هذه اللي غادي تعطيك تدلك على لا ميثود. Donc Anas, je dois aussi apporter mon carnet de vaccin. يعني قالت أنس دابا تكلم واش ضروري خصني نجيب، ولا واش واجب عليا أنني نجيب الكارني دو فاكسان، يعني الدفتر الصحي ديال التلقيح. دونك لا ديريكتريس وي برافو، قالت ليه نعم bravo, mais tu dois savoir qu'il est interdit de s'absenter sauf si tu es malade. ولكن خصك تعرف بأن ما خصكش تغيب إلا كنتي فعلا مريض. Donc la directrice a sa secrétaire. Donc la directrice غتكلم مع السكرتيرة نتاعها مدام علمي، سميتها مدام علمي. Faites découvrir l'école à Anas et son père s'il vous plaît. يعني قالت للسكرتيرة انها تدي الاب والابن تاعو باش يكتشفوا المدرسة. دونك أنس et son père غادي يتكلموا في نفس الوقت. ميرسي مدام لا ديريكتريس، au revoir، شكرا سيدتي المديرة والى اللقاء. دونك هذا هو لو ديالوغ entre la directrice et Anas et son père et la secrétaire. Donc on passe à j'écoute et je comprends. Écoute le dialogue et réponds aux questions. La première question: est-ce vrai que le père d'Anas vient dans le bureau de la directrice parce que son fils a fait des bêtises? واش الاب نتاع أنس جا البيرو نتاع المديرة يعني لأن الابن تاعو دار الشغب؟ دونك ليس صحيح. نو.
دونك من خلال لو ديالوج بيان سور ماشي هذا هو الغرض اللي جا من اجلو الاب نتاع انس. دونك نو سو ني با فغي، ليس صحيح. انس نا با في دي بيتيز، يعني انس ما دارش لي بيتيز، ولهذا الاب نتاعو جا باش يسجل. دونك لا دوزيام كيسيون، كي انس؟ que lui arrive-t-il؟ شكون هو انس وشنو وقع ليه؟ دونك انس est un garçon qui vient d'emménager avec sa famille. يعني انس هو واحد الطفل صغير، يعني جا مع العائله نتاعو avec sa famille qui va s'inscrire dans une nouvelle école. اذا انس هو طفل يعني انتقل مع العائله ديالو، يعني من مدرسه وجا لمدرسه اخرى باش غادي يتسجل، بدل حيت السكن. دونك هذا هو انس. La troisième question, que doit faire le père d'Anas pour l'inscrire dans cette nouvelle école؟ شنو خصو يدير الاب نتاع انس باش يسجل ولدو في المدرسه الجديده؟ دونك son père doit apporter، اذا شنو خصو يجيب؟ un certificat de radiation de l'ancienne école. غادي يجيب شهاده المغادره من مدرسه الأصلية أو القديمة التي كان يدرس فيها أنس. Il doit aussi apporter un carnet de vaccin ديال أنس، غادي يجيب معاه الدفتر الصحي نتاع أنس. Donc la quatrième question, qu'est-ce qu'un certificat de radiation؟ شنو هو certificat de radiation؟ دونك واحد شهادة، هي شهادة المغادرة، كتعني بأنه سي ان دوكيمون كي اتيست، هي شهادة كتثبت على أن أنس إيتي ديجا انسكري، يعني كان كيقرا و كي لا كيتي، وأنه غادر ديك المدرسة. دونك l'école où il a été allé dans une nouvelle école. يعني انه المدرسه اللي غادر مدرسه ودخل في مدرسه، دونك هذه هي شهاده وجا لمدرسه جديده، هذه هي شهاده المغادره. دونك لا cinquième question, quels moyens sont utilisés dans le dialogue pour exprimer une obligation؟ دونك شنو شنو هي الادوات والعبار والتعابير المستعمله دونك اللي استعملوها في الديالوج اللي كتعبر على لوبليغاسيون؟ يعني لوبليغاسيون يعني فرض او الالتزام او واجب، يعني الحاجه اللي واجبه كنسميوها اوبليغاسيون. دونك كاين عندنا في الديالوج il faut، وقتاش ما سمعنا il faut c'est une obligation. vous devez كذلك c'est une obligation. je suis obligé كذلك c'est une obligation، يعني ضروري. دونك لي زوبليغاسيون شي حاجه ضروري خصها دار. مثلا في هذا الديالوج ما يمكنش يعني يتسجل انس الا الا كانت هناك شهاده لا رادياسيون، جو دوا. دونك هنا دوا سي اوبليجي، ما كانتش راه ما غاديش يتسجل. ماشي شي حاجه كماليه سوبليمونتير، لا، شي حاجه ضروريه. وهنايا كنستعملوا donc العبارة. donc ce que je vous aurais faire، شنو خصني ندير؟ je dois، tu dois savoir، خاصك تعرف، خاصك. اذا هنا واجب عليك تعرف هذا الشيء هذا، لان انت كتنقل ولدك من مدرسه لمدرسه، دونك هذا الشيء خاصك دير. donc la sixième question, qui exprime il est interdit de donne des expressions équivalentes. دونك هنايا il est interdit de كتعني interdiction، ما خاصكش دير، هي العكس ديال لوبليغاسيون. كاين اللي خاصك دير واللي ما خاصكش دير. exprime une interdiction يعني نهي. ce qu'il ne faut pas faire، داكشي اللي ما خصوش يدار. il est défendu de، كنقولوا il est défendu de. on n'a pas le droit de،
ما عندناش الحق نديرو. elle n'est pas permis ou bien autorisé de، ليس مسموح انه دير هاد الحاجه او لا ما ديرش هاد الحاجه. دونك هادو des expressions équivalentes ديال il est interdit. باش كنقولوا il est interdit c'est la même chose que il est défendu de، c'est la même chose que on n'a pas le droit de، c'est la même chose qu'il n'est pas permis ou bien autorisé de. Donc ليس مسموح ولكن نهي. Donc la 7e question, quel temps utilise la directrice pour donner un ordre poli à sa secrétaire? Donc شنو هو شنو استعملت المديرة باش تعطي السكرتيرة نتاعها. Donc pour donner un ordre poli à sa secrétaire, donc la directrice a employé l'impératif présent. إذا استعملت زمن l'impératif en ajoutant la formule de politesse s'il vous plaît. إذا هنايا إلا رجعنا للديالوج شنو قالت لها؟ فات. إذا هنايا فات هذا سي لو طون ديال لامبيراتيف. دونك هادي امبيراتيف ولكن زاد تكملتها قالت لها دونك هنا شنو قالت؟ مدام عالمي فات ديكوفرير. فات هنايا ولكن هضرات معها بفو سيل فو بلي. دونك هنا هضرات معها بلا بوليتيس ما قالت لهاش في ديكوفرير. هنا كنهضروا مع في ديكوفري فاش ما كنكونوش كنستعملوش لا بوليتيس، ولكن هنا احترمتها جوج مرات. احترمتها انها استعملت لا دوزيام بيرسون دي بلوريال، واحترمتها زاد تكملتها بسيل فو بلي. هذه سي اون اكسبرسيون دو بوليتيس، يعني فيها نوع من الاحترام والتقدير. دونك هنايا قالوا لينا اكسبريم سيت اوردر دون اوتر مانيير. دونك الا بغينا نعبروا بتعبير اخر دونك شنو تقدر تقول ليها؟ voulez-vous faire visiter voulez-vous. لاحظتوا voulez avec ez. هنا كنهضروا بوليمو، كنهضروا بطريقه ديال لا بوليتيس. ما غاديش نقولوا veux-tu. الا قلنا veux-tu هنا ما احترمناش داك الشخص الكبير او الشخص المحترم. دونك voulez-vous faire visiter l'école à Anas et son père. واش تقدر دير واحد لا فيزيت يعني واحد الزياره لأنس والاب نتاعو. Donc je voudrais que vous montriez l'école à Anas et son père. اذا هنا عاوتاني قالت ليها بغيتك يعني الا جات على خاطرك. مثلا كنقولوا حنا بالدارجه كنقولوا شي واحد الا بغينا نهضروا معاه بلا بوليتيس كنقولوا الا جات على خاطرك تقدر بحال هكا تقدر توري المدرسه لانس وباه. دونك هادشي هادي سي لا بوليتيس بيان سور اون فرونس. دونك غادي نمشيو لا دوزيام باج. دونك après l'écoute j'exploite. Donc ton école organise une sortie dans un jardin zoologique. إذا المدرسة نتاعك نظمات واحد الخرجة لحديقة الحيوان لو زو. دونك هنايا هاد لو طرافاي في القسم خصو يكون اون جروب يعني بالمجموعات. او روتور يعني مشيتو درتو الجولة ولا سورتي الخرجة ورجعتو لا كلاس. او روتور لا كلاس est divisé en deux groupes. يعني القسم تقسم الى جوج مجموعات. choisis ton groupe. دابا انت غتختار الجروب نتاعك. الا كنتي كتنتمي لو جروب 1 si tu appartiens au groupe 1. الا كتنتمي للمجموعه الاولى observe et cite ce qu'on est obligé de faire dans le zoo. اذا لاحظوا هنايا obligé داكشي اللي خاصنا ندير اللي خاص واجب علينا نديروه فين؟ في حديقه الحيوان. وإلا كنتي من الجروب 2
si tu appartiens au groupe 2, dis ce qu'il est interdit. هنايا interdit. يعني هنا شنو معناتها؟ غادي نستعملوا les expressions ديال l'obligation وخصنا نستعملوا les expressions ديال l'interdiction. هاد الشيء اللي واجب علينا نديروه وهاد الشيء اللي منهي علينا غير مسموح لينا نديروه. De faire dans un zoo. Aide-toi de la boîte à outils. Donc هنايا ها هي la boîte. ها هما les moyens d'obligation. وهادو les moyens d'interdiction. وهنايا pour donner un ordre. هنايا ordre كيكون مباشر كتعطي امر مثلا دخل خرج etc. هنا كتعطي واحد un message d'interdiction. هنا un message d'obligation. دونك هنايا غادي نعطيو نماذج على هاد الاخر. دونك عندنا لي زوبليغاسيون مثلا هنا لي زوبليغاسيون وكاين عندنا لي زانترديكسيون في واحد حديقه الحيوان. دونك الجمله اللي استعملنا il est obligé de. اذا il est obligé ولا on est obligé de. دابا هذا الجروب الاول خصو يكتب بحال هذا الشيء هذا on est obligé d'avoir un ticket d'entrée. يعني خص يكون عندنا واحد التيكيتا نتاع الدخول. on est obligé de respecter les indications des panneaux. خصنا نحترموا يعني داك الاشارات اللي مكتوبه على لي بانو في الحديقه. غاديين وحنا كنشوفوا دي بانو مثلا هادو سو سون دي بانو بحال لي بانو دو سينياليزاسيون ديال المرور. دونك ريسبكتي لوغير مثلا خصنا نحترموا الوقت. on est obligé de respecter لوغير خصنا نحترموا الزمن اللي خصناه ولا اللي عطاونا. دونك on est obligé de ne pas déranger les animaux. خصنا ما نقلقوش لي زانيمو ما نضربوهمش مثلا بشي حاجه ولا نهولوهم كما كنقولوا. خصنا نحترموا لي زانيمو. دونك بالنسبه لي زانترديكسيون كنقولوا il est interdit de. او لا كاين عبارات اخرى الا بغيتي ترجع لابواط دو اوتي. كاين هنايا كاين دوطر كان il est interdit de مثلا il est défendu de. حنا ديجا شفنا في الديالوج il ne faut pas مثلا نقدروا نحيدوا هذه ونعوضوها مثلا il ne faut pas jeter ولا il est interdit de ولا il est défendu de. سي لا ميم شوز كتبقى العباره. خذ العباره اللي بغيت. الاهم هو كتعني انه ممنوع عليك jeter les aliments aux animaux. ما ترميش المأكولات لي زانيمو. marcher sur les pelouses. ما خصكش تمشي على لي بولوز. دونك لي بولوز يعني المروج ديال حديقة الحيوان. هنا il est interdit de s'approcher des animaux. ما خصكش تقرب من لي زانيمو. هنايا d'arracher les plantes. ما خصكش il est interdit d'arracher يعني انك تنزع لي بلونت النباتات نتاع الحديقة. il est interdit de manger n'importe où. خصك ما تاكلش في اي بلاصه. كاين اماكن ديال الاكل خصك تحترم الاماكن ديال الاكل. لكل مقام مقال. اذا هنا غنمشيو ل جو ريانفيستي. observe bien l'image. دونك هنا اون ايماج عاوتاني اون جروب. القسم غادي يتقسم لمجموعات. لا كلاس اي بارطاجي اون دو جروب يعني القسم تقسم الى مجموعتين. شوازي طون جروب. اختار المجموعه ديالك. سي تو ابارتيان او جروب 1 الا كنتي كتنتمي للجروب الاول. دي سو كو لون ني اوبليجي. اذا كذلك هنا عندنا اوبليغاسيون دو فير سور لا روت. شنو خاصنا نديرو في الطريق الرئيسيه. ثم سي تو ابارتيان او جروب 2 الا كنتي كتنتمي للجروب الجوج. دي سو كي لي انتردي دو فير سور لا روت. كذلك قول شنو ما خاصكش دير sur la route. إذن à partir de ce que vous avez étudié dans cette leçon. انطلاقا من هذا الشيء اللي قرينا في هذه لا leçon. دونك تعلمنا لي زوبليغاسيون و لي زانترديكسيون. هذا الشيء اللي تعلمنا. faites des jeux de rôle. غادي تلعب أدوار في القسم. dans le zoo un gardien dit aux enfants ce qu'ils sont obligés de faire. يعني
غادي تلعب الدور نتاع واحد الغارديان، واحد الحارس نتاع حديقة الحيوان، وكيقول لك ها شنو خاص، كيقول للأطفال ها شنو خاصهم يديروا. دون لا رue، وفي الطريق، ان اجون دو بوليس، واحد البوليسي، انديك لي ديفيرونس انتردي سور لا روت، واحد البوليسي كيوري مختلف يعني لي زانترديكسيون، الحوايج اللي منهيه في الطريق. دونك هنايا غادي نعطيوكم بعض العبارات اللي غادي تساعد. دونك بالنسبه لي زوبليغاسيون سور لا روت، دونك مثلا on est obligé de s'arrêter quand le bonhomme est rouge des feux de signalisation، يعني فاش يكون الضوء الأحمر خصنا نتوقفو. à vélo، فاش تكون كتركب على الدراجة. il faut suivre la piste cycliste أو la piste cyclable، يعني فاش تكون غادي على الدراجة خصك تمشي في لا بيست نتاع الدراجة. devant un stop la voiture doit marquer un arrêt. طوموبيل، السيارة خصها تأغيطي، تحبس. on est tenu d'être prudent sur la route، إذا دائما خصنا نكونوا حذرين في الطريق. il est obligatoire de céder la priorité à droite، دائما كنعطيو الأولوية لليمين. دونك هنايا هادو سي سون دي زوبليغاسيون. بالنسبة لي interdictions، il est interdit de jouer au ballon sur la rue، دونك ممنوع أنه نلعبوا بالكرة في الطريق، في لا شوسي، الطريق الرئيسي. on ne doit pas courir quand on traverse la route، ما خصناش نجريو فاش نكونوا كنقطعوا الطريق. كذلك كاين بزاف il est interdit de traverser hors les bandes blanches، مثلا ما خصناش نقطعوا الطريق خارج الخطوط البيضاء. دونك il y a beaucoup de choses à dire في هذا الموضوع نتاع المرور وقواعد المرور pour la sécurité. Donc voilà, c'est la fin de la séance. Concernant la communication et l'acte de langage, mes apprentissages de français, 5e année primaire.